مرغرو ڈبل ٹیپ کے نن قار و غصے ما دی با تنگڑی تا گدے شا دا شکل مراخ کار کھو مراخ کار کھو دا شکل اے ر جنئی مخ کی بغوسی نہ کے بس صحیح خبر ہی بولی دا ما زان دے کار کتل غلے کے نہ با تنگڑی نو سٹائل بل دا ال خوگی دو ولی سے کم دی اگے زانو تو سی یارمی حسین یارمی دا دای کنا تاسو صحیح ڈبل ٹیپ کوئی ملگرو شیشہ تیز اوڑا کوئی گائز ڈبل ٹیپ کی تاسو کوئی ڈبل ٹیپ کوئی ڈبل ٹیپ او لائف شیئر کئی لائف شیئر کئی اے پدی با تنگلی نن غوگون نیسم چی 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 مکامل پاتی را والا میچ خوگا ڈا کانا دل لگی زمان ملگری اس را لیل ڈبل ٹیپ تیز مچی دا جنائی مخ کی بی توبی و باسم دا جنائی مخ کی دیوائی کو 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 مخی تا با غوگونه نیسی دا جنائی مخی تا با غوگونه نیسی کنه پریدم دینا کز او دا میدان او پتا برا چرگی او دا بانی دا پاس و الاری او تا با غوگونه نیسی دا ویختر دا سی والار دیتا با چی بانگی چرگ با باران والی دا خوشتایل لی با تنگلیا اے با تنگلیا دا خوشتایل لی دا سی اسٹائل تا و کزا بابلو ڈال تا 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 زرن ویم تی و کزا دا با تنگل یختی ننو دا خلی گوو دی با تنگل سال یا تلا ما تا خبری وکی دبل ٹیپ وکی تاسو ٹول پلیز دبل ٹیپ وکی دبل ٹیپ ملک توای رانیزدی شاہ دا پو دے سم پٹا دا عبداللہ ڈبل راچی وزیر ملک فائٹا دے دس کئیو کرانا دے اولے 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 345 پاکا بیشپین پاور والا ویا کسان دی ڈبل ٹیپ ام نا کئیو بس جانا خدا ہے نا بخوشی اگر ٹول جلال خان طرف پلاکیو غٹ شے بیولائی داسی حاتی ماتی پکی لگوی شابکی ڈبل ٹیپ تیس کے ڈبل ٹیپ تیس کے آدکانو مادی وی دا سوک دادا دا جلاد خان کوروادان دا رشتہ روان دا خوزبا دو سر سکی نو تاور سر سکی چیز ما کوروادان شو نو تاور سر دا غزگی کی سکی دید لخراوه ام رشتہ زما زبد ماشی کوم کلیکینا با تنگلی اغلیکینا چکم دینا دی پیر لگورا جاگل با میدر سر آغا دی ولی نو چی تب دغا که زما مخامخ پتا واده که دا خو ماشو مده نبویگی زبد لخراوه ما شازیب مننا شازیب شازیب بای تینکی او دی رخ کل دای ماشنه دبل ٹیپ دبل ٹیپ میچ بای نو کار لپ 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 بول ڈبل ٹیپ کی تاسو پلیز اعزازا اعزاز بھائی شابکے دا گا دے صدام جان دے ملن رو را گلونو تما مگو رئی خوار ولی پا اعزاز رو را غد شیر سید خان ویلکام لاس سکنڈ گائز باتنگل گیر دے باتنگل گیر دے باتنگل گیر دے جا پیلا جا پیلا جا پیلا جا پیلا اخا زما د مقابلې نه تا زما د مقابلې تنیا الله با من خپل خیال صادقه نا نا متختا لان را تینکا نا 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 اے با تنگلی آمزان را تینکا آزان نیو تینکا زمان دمو قابلی تی
پیمپر بدل کا پیمپر پیمپر بدل کا نور کا سو پیمپر دوا ڈبل ٹیپ 30 کئی زما سے مقابلے کے جانے رہتا ڈبل ٹیپ ڈبل ٹیپ ڈبل ٹیپ ڈبل جوڑے مشرا ہاریو ڈیرے دان دے دادا وصال نہ لے لام مکمل اوران شد اے دا ڈبل ٹیپ ٹیسٹ کے کنے چرا بن خبر ہم نشی کنا دا گیم ہم تے گٹھڑے یو گیپٹر نشتے کی پہ سم گزار کی ہاں نہ چلے گی استا سو چالا کی نہ چلے گی دادا تے سے وے وہ جی چالا کی دے چالا کی چلے گی زمان چالا کی چلے گی خود دا نہ چلے گی دے تیرے پیمپر بدل کو یولس گولا مرگرو یولس گولا یولس کسانا یولس گولا راولار زلولے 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 دغدے دغدے یو زلپا کے اولئی وڑوکے وڑوکے گائز ڈبل ٹیپ ڈبل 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 اوپن ڈبل اوپن ڈبل اوپن ڈبل اوپن ڈبل اوپن ڈبل اوپن تھینک یو شاہ تھینک یو ڈبل اوپن کئی ڈبل اوپن تاسے نا ڈبل ہم لال کن مر گرو ڈبل ٹیپ کو ویا ڈبل ٹیپ لائف شیئر ہائے ہائے گائز ڈبل ٹیپ تیرے سارے مل گئے ڈبل ٹیپ کو ہے ڈبل ٹیپ کو ہے مر گرو لائف شیئر کئی اور بھی بھیجو صرف پھول سے کام نہیں چلے گا ہم ہارنے والے نہیں شاہ زیب نے ایک دفعہ سپورٹ کیا کوئی ڈبل ٹیپ کو ہے ڈبل ٹیپ گیم ون کا گیم ون کا گیم ون کا گیم ون کا یار دادا علی کا مڑا سے چلو بابا چپشا بابا چپشا مشرا چپ کے نا گلے کے نا بابا خپ دے وہی بوڑھائی را نمور کر خپت لی دور خوی دا جلات خان مخی تا دس خان دی چی ارگر لبرتے ہوا کئی لیب شیر کئی سکور پوش کے سکور پوش کے سکور سکور پوش کے یار بیر کسانے ہوئے سکور پوش کے مل یار ملک نے یو دیگا ور کئی چول ڈبل ٹیپ پول ڈبل ٹیپ کے پشریکا پشریکا خدا پاک پشریکم سوگ ڈبل ٹیپ نے کینوس کیا گیمو گٹلو کنا نو ملک چیدے ختم او دا جی نہیں ڈبل ٹیپ کو ہے ڈبل آخوا اچھا مرا با تنگلیا اے با تنگلیا غلے کینا مرا جنہی اولی دا مالا بھئی آخوا اچھا شازیب تھینک یو تھینک یو تھینک یو شازیب بھئی یار کوئی اور بھی تکرار کرے ڈبل ٹیپ کو ہے ڈبل ٹیپ گیم ون کے گیم ون کے ارپا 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 برینڈ برینڈ برینڈ
برن گیم را بنوین کا گیم را بنوین کا تاکنش السلام علیکم ارے پرورا وعلیکم وعلیکم السلام گیم وین کے گیم وین کے گیم وین کے گیم وین کے ہلو تجا پلی کی گی کنا دید گینا بدوم را ورانی گا پلی کی گی تے با تینگل با تو بی اوبا سی ارے پتہ معلوم دے کنا ارے پا ارے پا ارے پا خطا خطاکا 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 گیم وین کا خطاک سب زندہ باد یا بات انگلیا زمان مقابلی مکمل نی مکمل بطوریان نور راولا جانو درې ګمه مې په زور وګټل په زور نه کارو پلیکا پلیکا زاو پلیکا چې پته دی تر مخ مخ شه تر مخ مخ شه مخ مخ شه دلکان مرګور ډبل ټیپ کوي تاپاشه یارا یارا تاپاشه یارا شوزه بھائی یہ کافی ہے اور لوگ گئی ڈبل ٹیپ کرو تاپاشه ما مرګور ډبل ټیپ ڈبل ټیپ ڈبل ټیپ لائف شیئر کر لائف شیئر کر کدا جان دی خپل ځخه ها مینه را سکے ڈبل ٹیپ مرګرو په شریکه ڈبل ټیپ مرګرو دې مېک شو مرزیب دې څخه خټک څه وو ګایز ډبل ټیپ پلیز ډبل ټیپ وکي تاسو ارشادا بس روره تش کمنټونه را لېګا خو چې میچ را بنونو غړي درې میچ دوه غټل مړه تا اوس کوی ډبل ټیپ هم نه کوی شازیب بس نہ شازیب تو اخو کن کنا ڈبل ٹیپ وکای مرګرو لائف شیئر کلاپ ټکا مشروبيات پر د چیلنج گیمونه دي چیلنج گیمونه دي خټک سبا تختر تخت مالکا کلارو نو ته لو اکیوکاس پرډونامه سی پور فاور سی پارا کې نو اکیوکاموس ثانک یو برهان برهان خان ثانک یو ټول په شهر کې ډبل ټیپ په کوي مرګرو لایو سره شیر کوي ډبل ټیپ ثانک یو اور دس اوکے جی اور دا جی دے گنا یو خٹک برہان ڈبل ٹیپ کوے دا شاد سکور پوش کے سکور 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 ہنی ویری سکور پوش کے خٹک سے مننا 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 دے سنو سنو دے دغه خو جنډا پاکستان له کولې نادان پرنده بس چې چانو ناراضی نو بس وایا ڈبل ٹیپ کے ڈبل ٹیپ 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 بس ٹراشی بیا میں چھ ختم شیا والا وو خو مطلب چ جی زلم بھائی جو گنا دا ٹول کسان فالو کو فالو کو ٹول ملکاو نہ چیو کر ڈبل ٹیپ کے مارگرو لائف شیئر کئی ڈبل ٹیپ کے ڈبل ٹیپ دا خواشا کنا پڑیو غڑوا ہٹا کاو ارشاد زرین بھائی تھینک یو من سر صرف سونو ٹائم پاتے دے خٹک کا درز وار کو میچ دے گڑلے او کا خٹک درز وار نہ کونو بس جلا ڈبل ٹیپ کے مارگرو لائف شیئر کئی لائف شیئر کئی خٹک صاحب دما خلاف دغا نہ کئی خابت انگڑیا والے والے یا سٹائل چودی سے ابو سٹائل تھینک یو اون منٹ والے اللہ شابا کے ڈبل ٹیپ کے ابو سٹائل لائف شیئر کئی جاب لے تے شروع ہو دے ڈبل ٹیپ او شازے تھینک یو اودا ناستے وے اودا اودا
پوچھنا ہو آخر کیوں سکور پوچھ سکور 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 ہاں اردو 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 شالے ہلو انت دونوں جاپ لے وہ خان تھینک یو تھینک یو بس یہ میں سامنے نہیں دیکھ رہا تھے بید اللہ بید اللہ لکاو خٹک سے ننگ جانا لکا لیکن یہ ہم نے جیتنا ہے شازیب ساحل اور پتہ نہیں کون کون ہے کسان ور سرناستی کنا کسان ور سرناستی اپنی اکاؤنٹ سے بولو دونوں جا پلے وہ فیچے میں ساتھ شیئر کرو شابا کئی مر کرو ڈبل ٹیپ ڈبل ٹیپ شازیب او نور سوک نوک دے بنسرا قاتم رانا والی سنائپ کا خیال کرے گا شازیب لاس میں شازیب شازیب شاباش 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 آخر کے سکور پوش کے سکور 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 اولمبا جینا ادھر تھا وہی اولمبا ہلو جینا ادھر تھا وہی اولمبا پیمپر بدل کا پیمپر بدل کا گائز ایک منٹ صرف ایک منٹ ہاں یو یو کال لے یو میسج گورم یو منٹ وستخت خا آغت کلو اڑی دے اسپل کو تدغی کئی کالی باتی ٹریکر علامات کا کہنے یار ایسے لٹے خریدی کرے گا خاملک او لامبا لامبے بتو لامبے بتا خا میں چمو گٹلو میں چمو گٹلو مالا بارہ سو سکور دیو بارہ سو سکور دیو دا کمالا سے کرولو نا سکور دیو ڈبل ٹیپ کو ہمارا گرو لائف شیئر کئی لائف شیئر کئی ٹول ڈبل ٹیپ ہو گئی گائز ٹول شیشہ وٹا کو یہ ڈبل ٹیپ کو کئی ڈبل ٹیپ ڈبل ٹیپ کو ہے زو خان ٹول شیشہ وٹا کو گائز ڈبل ٹیپ کو کئی ہمارا گرو لائف شیئر کئی ڈبل ٹیپ